والله الناس من تشلبلها بشغله تشلب يا ولد. يعني بس اسالكم سؤال، الله عليكم، الله عليكم، سؤال اللي بالتعليقات جديات بمعنى الكلمه. انتو تلعبون ببجي، تمام؟ اللي بالتعليقات، انت شو عليك؟ اللي بالتعليقات. يلا. انتم تلعبون ببجي، تمام؟ نفرض انتم هسه ايش قد؟ 518، كلكم تلعبون ببجي، اكيد بيكم 10 اقوياء اقوى من عندي واقوى من الكل، صح لو لا؟ ايه. صح لو لا؟ قبل هم يجاوبون. يا اخي انت شو عليك؟ والله عجيب هذا. يلا تفضل. مو صح لو لا؟ لان صح. انت هسه اذا طلعت ضدي وقتلتني وانت ما معروف، شنو راح يصير؟ يصير شيء فهد؟ لا. ما يصير شيء. زين، اذا طلع مشهور ضدك وقتلته وقتلك، شنو راح يصير؟ يصير شيء؟ لا. بس دراما ما اعرف شنو يا ولد. ترى اللاعب يعني مو ما يموت، رايدين ما رايدين غير رايدين. ترى انا شايف رايدين دائما ببثه واتابعه واحب الولد، بس والله اللي ضده ترى هو يلعب، الولد وحش. كان انا ب clan ترو يلعب، بس اللي ضده ترى مو server خليجي، خلوها ببالكم. يطلع له server تين وكاظم، شايفينهم ذول اللي يمشون ها هيك، خلوها ببالكم. ترى هذا شغله انه مو ما يموت، دائما ينقتل، دائما يبلع، دائما احنا نبلع، فشي عادي يعني. لا تعظمون الامر انه فلان ضدك، كاظم ضدك، محمد، قتلنا عسى ما يطبقنا اربعتنا، شنو يعني؟ عادي. ابي درع اللي يلقالي. تريد درع؟ انا درعك حبي. شوفوا. انت اللوجو مالتي. خسي. نقاط، خل اروح اشتري لمفور، اريد اروح اشتري لمفور. ما قلت لكم لوقي؟ والله ما خاب من قال لوقي. تعال هاك، تعال. تعال. يا. تعال هاك لوقي. يلا. يا اخو. اسد، يمتى تسحب الحسابات على الانستا؟ طلق عندي full. عندي 300، شو اسوي بين؟ انت شيل 600 طلقه لان ايامك زربه. اللي حصل scope 8 ينطيني. كوكات. كوكات ال game. بس يتسون العراق والله شكرا شاهد. مشاركة حمودي، شكرا يا شباب. والله 202 اشخاص ما مخلين like. والله اللي كرهونا روح 10، تمام؟ الضايجين من عندنا 10، هاي قد صاروا 20. اللي ما له خلق 10، هاي قد صاروا 30. بقوا قد واللي ما 180 يشوف بس شخص. يسمع. اللي ما يشوف صدق ما عنده سماعات مطفية على مود اهله، يشوف بس البث. هاي 10 ايش قد صاروا؟ 40. يعني بقوا 160، 160. خلوا لايكات، لا تصيرون دوده. حطوا like. ما تبش ايش بيكم حبيبي العب على التوب انا، يعني انت تغشم روحك شنو؟ وين ابش؟ راحت الروح من عندي، شلون ابش؟ ممكن انا اترجم اللي يحبه. اي. جلبته على الصخام محمد هيثم، والله ما اعرف. خبصونا رايدن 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 رايدن، شو اسوي له؟ صباح الخير، هلا يا ماني. رايدن بالمصنع. عم ايش بيكم؟ والله ما شريت دم، خرب باللعبة. بطيء. تعليقات جاي تركض ركض عندي بالفيس بعد كارثة. عبد الله الحسناوي شكرا على المشاركات. سجاد محمد ممنون يا طيبين. تعال تاخذ المستشفى، وين السيارة؟ لاي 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 لاي. السلام عليكم. وعليكم السلام والرحمة. حب اللي يكتب رايدن حضره، لا ضل عليه شي حضره، شو القصة؟ شنو الولد كافر؟ ثم يعني يلحون، يعني درينا. GG. سيارة، شوفوا لنا سيارة. شوفوا لنا هنا يا ولد. ما فيش سيارة. تعالوا، تعالوا هنا، تعالوا هنا ندور لنا سيارة. ما فيش عربية. حي الله الأسد، حي الله قلبي. عم خلي يواجهنا، ترى هو ما جل واعي، خليهم بالكم، خلي يواجهنا. هلا بي. خلصوها خبص، حرقوا الدنيا، التعليقات انقلبت رايدن ورايدن. شنو مثلا لاعب من كوكب آخر؟ أحب أسد رايدن مات. مات، وين مات؟ لا، عنده روح، عنده روح، عنده روح يا ولد. اسد والله احبك، والله احبكم اكثر. ما جاي يسوي، تعال ويانا هذا اللي يبسونا open وقلنا صلخ. جيب جيب، افتح باب الخزنة. بلع بلع، مات. لا، عنده روح يا ولد، عنده روح، عنده روح يا بعد قلبي. بس تلعب top؟ ايه حبيبي top، مصنفين top 28. انا لو عندي روح كان لعبتها بوش يعني، بس ما عندي روح. هذا بقى. روح جيب البقى ولاك. خلك بالبنزين، وين جاي؟ مات مات. ولاك. هاولاك. روح البنزين جايبك. يلا تعال. مات مرة ثانية؟ لا، بس مرة واحدة. انا متابع الكل message. اسد السؤال حسون موسى وحبيبي جواب قلب. اقول يا اخي الاضاءة عندي صفر ليش؟ يعني والله حتى ال split مخلي بس على ال iPad. ترى وياك squad stream، انتبه. والله مركز مركز، بس ما عندي شيء يعني. شو عندي؟ هسه ناخذ السيارة نروح نبش. مات مرتين من يا حبيبي الغالي، نورت. اسد شنو اليوم عليك لابس ازرق؟ كان العلق ازرق؟ خرب مخك، العلق ازرق طلعت بتمر عليك. الازرق هاي شو يسمونها؟ العين، العين شايفين انا ولا؟ عمان انت عندك سيارة؟ ترى عندنا بس buggy. والله خلينا نشوف سيارة قدامنا اكو. ما عندي سيارة، ماشي. هاي ال buggy خذها حبي، خذها ولاك. اخذ مكان قدامكم، تمام. Marked a location. يلا. ما شاء الله 650 like حبايب، قربنا على 800 والله. Let's go. تعال بعد تعال. هسه ايش عجب ما فاتح تيك توك؟ ضلعي انحضرت 7 ايام. اسد ال M7 يلعبون صفوا ال server، كفوا عليهم شبابنا. لا تقولوا لي صفوا ال server، هي اللعبه ضايفين لك mode، هذا ال mode الصغير اذا تموت بيه تلعب تقييم، انت تلعب top ما تقدر تبش. اذا عندك روح تبش. هسه انا مو كنا نطلع 30 kill؟ امس ايش قد جبنا؟ 25 kill، وراها 22، وراها 23. شيء عادي طبيعي يعني. تقدر صفوا ال server. هسه كلهم يلعبون top ذول البقى، شوفوهم، شوف بالاخير ايش راح يصير. شنو طلعت قطية بيبسي يا اخي؟ ايش قد تقلدون يعني؟ شو البس؟ امس لبست القلبيه حليبي ما ادري شنو لونها، خبصتوا الجو. لبست فالينه قلتوا البس عقال. لا البس عقال شو يسوون؟ والله فهد اذا البس عقال يمكن ماكو. التعليقات عباره عن ضحك. حبيبي حيدر علان، احبكم اكثر يا عمري، نورتم. يود ان شاء الله. شنو هاي ال buggy؟ اليوم ب3 الظهر، يعني احنا هسه صبحنا غير يوم، الساعة ب1، ب3 الظهر يصير السحب على حسابات التيك توك بالانستغرام، تمام؟ اسد من تواجهون بال top تصير متعة بالبث. اي حبيبي اكيد، ارفع عليك. يلا فهد راح يدمي فهد. طب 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 طب. I need a weapon. ما لا على قلبك. هذا منو داسني؟ بعدين جاني. لا يا دوتك 14 فهد. هم هذول stream اللي قالوا عليهم، تدري فهد؟ الدودكية. عراقيين. اي والله. ارقص ارقص على الغالية، ارقص. اي هزها هزها على الغالية. خرب خرب الديناصور، بالديناصوري. والله والله قالوا لي بالتعليقات، قالوا زبايل وياك، بس ما صدقت. اقسم بالله stream يا اخي الديناصور رجلها طولاتها، يعني لا تقدر تواجهها.